يوسي سڳيون ۾ بلدياتي اليڪشن جي حوالي سان پاڪستان پيپلز پارٽي طرفان چيئرمين لاء سردار الطاف خان مشوري، وائيس چيئرمين لاء لياقت علي قريشي، ضلعي ڪائونسل لاء سرائي حاجي شهداد خان ڀاڳت کي نامزد ڪري ڇڏيو. جڏهن ته پاڪستان پيپلز پارٽي طرفان يونين ڪائونسل سڳيون جي وارڊ نمبر 1 تي رستم علي ملاح، وارڊ نمبر 2 تي وڏيرو محمد دائود ڀٽو ۽ وارڊ نمبر 3 تي دريا خان هيسباڻي ۽ وارڊ نمبر 4 تي سدورو خان سيال جنرل ڪائونسلر جا اميدوار چونڊن ۾ حصو وٺندا، پاڪستان پيپلز پارٽي طرفان نامزد اميدوارن کي ٽڪيٽون ڏنيون ويون. پاڪستان پيپلز پارٽي جي اميدوارن پاران مختلف هنڌن تي اليڪشن جي حوالي سان گڏجاڻيون شروع ڪري ڇڏيون. هوڏانهن يو سي سڳيون تي پاڪستان پيپلز پارٽي جي اميدوارن جي سامهون مقابلي ۾ P T I, G D A جا اميدوار ميدان ۾ لٿل آهن. جنهن ۾ جي ڊي اي طرفان چيئرمين لاء فقير علي ڏنو خان منگي، وائيس چيئرمين منور علي شيخ، ضلعي ڪائونسل تي سرائي لال بخش سيال ۽ پاڪستان پيپلز پارٽي جي اميدوارن ۾ مقابلو ٿيندو.